بسم الله الرحمن الرحيم. نفهمت الصبح يتسينسي سورة الحج کی الذين وہ لوگ جو ادوم میوسنگ امکناہم فی الارض اگر ہم دسترس دے انہیں زمین ملک میں کریگم زمین دا لیباک سدا مخوی بو پانگل این پی نبی بتارگا دی اقام الصلاة وہ قائم کرے نماز مخوی نماز پو قائم توریبا وآتوا الزکاة امسن اور زکاة ادا کرے امسن زکاة سو ادا توریبا وامروا بالمعروف اور حکم دے نیک کاموں کا امسن افبا تھبک سنگی حکم پیریبا دگم میسنگ ونہو عن المنکر اور وہ روکے برائی سے امسن اران بسنگ گناہ سنگ دگی برائی سنگ دگی تھنگلی با میوئی سنگ دگم میسنگ دوبنی اللہ نے متنگ توگنی ہے رسے مسائے گی ظلم کی خلاف تھا دیبلی بگام وہ سنگ وللہ اور اللہ کے لیے امسن اللہ کی دمکنی عاقبت الامور انجام کار تمام کاموں کا پولم پون مکی انجام محاکی مخطنی آیت سی تین تک پر ایکسپلینیشن کو کھنگ نبونا سی امکناہم فی الارض زمین دا کریگم با مخوی بو این پانگن پی بتا رگا دی سلم اور ستم کی سسٹم لیربا ادو متلگا کناگم با مومن مسلم کانگبو کی جماعت افبام بو کریگم با اللہ نا دنیا سے دا زمین سے دا ما بو میام کی متکتا گورننس تو بگی حکومت قائم تو بگی پانگل پی بتا رگا دی ہے دی ہو نگا دبنے اما سنگ ادو پھنگ بتا رگا دی کری کری تھوکتا ہوگا دمو اسی گایت سی دنی ہائری سے امکناہم اسلامک گورنمنٹ ہم لئی بتا رگا دی ادو کری ہوئے گنی ادو کی متانگ دنی آیت سے سے اقام الصلاة نماز قائم تو مساسو سولبا اما سنگ نماز کو جاری تو نبا ہو نبا وآتوا الزکاة زکاة ادا توبا اسی کی آیت سے اسی دائی کوئی کھنگ نبتا سے اسلامی حکومت کی مرم دا پیری سے ایک سیدھے گری ہیڈ سے اقام الصلاة نماز قائم توبہ دی مسجد کی آبادی ہوئے با مسجد تا اللہ کی ذکر اذکار قرآن تلاوت نی اللہ کی ایک ماحول میں کریت توبہ شیم با سیکھ سی میں چوبت حبگم ہوئے گا نی وآتوا الزکاة زکاة پیبا کی ارتہ کہنا بیت المال کی سسٹم لے با آئی دی زکاة تو لبا دو گم اینا کول بسنگ دو دی پیسہ کھائی جل لنی انی مکھائی کی چانگ اما سنگ اتوپا زکاة کی مو میامم لائکری اوشرن چنگ با اما اما لائکری ادو سنگ دو ادو کی پیسہ دو جمع تو رنی ادو نا مرم ویرگا بھوکا ننگا فی ستبا مبک تھندنا وادنا چانی لیتبا ادو گم میسی لہل ہوئے انی صبح اسی کسی کے نا سکسی دین کی مننگ دے چلے اسلام کی مننگ دے چلے بیت المال کی سسٹم وآتوا الزکاة وامروا بالمعروف ونہو عن المنکر افبگی حکم توبہ فتب دے تھنگ بھائیوں افبگی حکم توبہ فتب بھائی مننگ دا میام چل رہے اہان بدا شرک تگی متھت پا اما سن احکام جتنا اللہ نا توحی بگی پیری بسنگ سے جاری توبہ ادوگا اسی سے فتبگو تھنگ با افبگی کنا شرک متعلق توحید زندہ توبہ اما سنگ جتنا آتھنگ با گناہ کے تھبک سنگ تھا دو ہوگا احکام اللہ نا توحی بگی سی پنمک سے اسی سی جاری توبہ اسی کسی کے نا دین کی حکم نہیں اسلامک گورنمنٹ کی ماگی توبہ دو پانکتوک نہیں ادو کی منونگ دا امر بالمعروف نہیں عن المنکر دا کری کری نا چلی سے تفسیری کتاب تحر با عدالت کی سسٹم آئی دی جسٹس توبہ مرم دی سماج سے کری گم با تھادوک تن ہم بتا رہا دی ظالم سنگ سم ووٹ نہیں دنا ماگی مننگ مخاتا ہو دن چاکنی سماج سے وقت با گھرنا ادو نا عدالت کی سسٹم جسٹس سسٹم اسلام نا پیبا ادو ایوتا رکھ دی حرام بگی لیبل اسلام نا پیری بس سزا دوگی متونگی نا پیبا ادو گا کری گم با ڈاکایتی توبتا دی مندنا چابتا رگا دی ادو کی خلاف تا میوک تلیپ پا گورنمنٹ نا رشوت کرپشن کی سسٹم پنمک میکی شکل پنمک متت پا سود کی سسٹم سود کی اصل لوجک کرینا لائر بنی سود لوری سے ادو لائر بدا چپتا نا لوری میں ادو کی سود کی سسٹم متت پا اسو مائنا بے حیائی کی شکل میامو ملے انو بزمانہ کی شکل میامو بے آئی اری بزمانہ کی خودم وائنا حضر کی زمانہ دا ہائپتر دی لٹریچر دا کریگم بائی کوئی نوبل ایرے اپناس ایرے ادو منونگ دا بے حیائی کی اخم تار دی اپناسی بدی فگانی بے حیائی کی شرک تلو تھوکنی ادو مائنا پویتری شیرنگ ایرے شیرنگ دا افاب شرک دی اوکی نہیں کئی شکای دے تو سم اران بشرک ابتر دی ادو متحد کنی ادو مائنا انو بزمانہ کی حجک کی ہائپتر دی انٹرنیٹ نچنگ با پنمک سے تھبک تو گی افاب شرک سنگ دلاو گنی فت تبک سسٹم پنمک ادو تھنگ با سکسی اسلامی گورننس کی منونگ چلی نماز قائم توبہ مسجد سنگ با آباد توبہ
Baitul Malgi system tauba, justice system tauba, amasung afabagi Islam na piriba ahkam singsi loina jari tonaba honaba athing bapun mak thing na honaba और पुनमक को शांति की मनुंग थमना हो नबा असिक सीधा मुसलमान खक्त वो थम्बे अफम नते गवर्नेंस के अंदर डा करीगुंबा गैर मुस्लिम काफिर लेबतार सुमा वसु जस्टिस पीबा असिक सी अमर बिल मारूफ नहीं अनिल मुनकर की मनुंग दसी लोइन पाक्सन न चले बन एखो ये वखल से कुरान की मतुंग इन अल्लाह नो हन भी वोइसन आमीन वलिल्लाहि आकिबतुल उमूर अमसुंग पोलमपुन मक्की पंथुंग फम अमसुंग इख्तियार कना की मखुत्तना अल्लाह की मखुत्तनी बताएंगे